السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ دوستو، اڄ میرے ٹریکٹر دا بڑا نقصان تھی ڳئے۔ جیکوں گیئر والا گچھا آہدن، گیئر والا گچھا ٹٹ ڳئے تے ہݨ نواں گھدے سے تے ہݨ اساں ہݨ پویندے پئے ہیں مستری کوں۔ تے مستری کوں تہاکوں حال حویلا پچھدوں کہ نقصان ہے کیویں تھئے۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام سئیں۔ خدا، اے نقصان کیویں تھئے؟ اے گراری ترٹی ہے، گچھے والی تے جام تھئے۔ اچھا۔ جی ہاں، کڑا نال ڳئے پیا۔ کڑا نال ڳئے پیا؟ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے۔ تے اے تساں ݙکھاؤ ہاں، اے ہݨ جیڑھا نواں سامان گھن آئے وے۔ اے ٹھیک ہے، اے گچھا ہے، تے او گراری ہے۔ اے گچھا ہے تے اے کڑا ہے سئیں۔ ٹھیک ہے۔ گچھا وچ فٹ تھیندے کڑے دے وچ۔ ٹھیک ہے۔ جی ہاں، اے والا واچڑا وچ فٹ تھیندے۔ اے واچڑا۔ اے سی ݙو ٹوٹے تھیا پئے ٹریکٹر۔ اے سامݨے ݙیکھو۔ اے ݙیکھو، گیئر والا گچھا۔ تے ہݨ مستری ہݨ سیٹ کریندا پئے سامان کوں۔ اسی 20,000 دا ہݨ سامان گھنے سے۔ تے ہݨ مستری صاحب سیٹ کریندے پئن۔ گولے نویں گھن گھنو۔ نویں ملدن؟ ہیں؟ استاد ہݨ فٹنگ کریندا پئے سئیں۔ اے ہیکوں آہدن سئیں گچھا تے ایکوں آہدے پئن کڑا۔ اے کڑا ہے وے، اے ہے گچھا۔ استاد ہوری ہݨ سیٹ کریندے پئن، جین ݙیندے پئن۔ اے بیرنگ ٹھیک کھڑے؟ اے ہے جناب جیڑھی اے نقصان کیتے سے، سدھا کرو سی، سدھا کرو۔ اے ݙیکھو، اے نقصان کیتے نا، اے بالکل اے ایندی گراری ہے خود بالکل ختم تھی ڳئی، خود ٹوٹے ٹوٹے تھی ڳئی، اتنا جام تھی ڳئی۔ ایندی وجہ صرف اے ہے جلدی گیئر لاوݨ۔ گݙی گیئر کھڑی ہووے نا، تے جے گیئر منگدی کائنی تے تساں فٹو فٹ گیئر مار ݙیندے۔ اے ہی وجہ کوں نقصان کریندی، ٻیا کوئی نقصان نہیں۔ اے غفلت ہوندی ہے ڈرائیور دی۔ مستری گریس مریندا پئے۔ وہ پچھدا بھی آئے سارے۔ ہاں بھئی، کیا اتھاں مہانگی ملی ہے، سستی۔ استاد جی ہݨ فٹنگ کریندا پئے۔ استاد ݙسا ٻیٹھا ہݨ۔ اے ہݨ سیٹنگ کریندے پیو؟ جی، جی، ہݨ فٹنگ ہے جی۔ اچھا۔ جی ہاں۔ کچرا مچرا ایندے وچ ہا؟ جی، جی، کچرا صاف کر کے تے تلے پیا پمپ تے۔ اچھا۔ صاف تھی ڳیا کچرا۔ بالکل، ہݨ صاف تھی ڳیا۔ جی ہاں، جی ہاں۔ ہݨ ٹھیک ہے گیئر۔ ریورس۔ ریورس۔